यूसुफ अलैहिस्सलाम बल्कि कशो किर्रे अर्शी के ये मुल्क अस्तता ईशानी अफराद और मर्दमानी वास्ता भी गल है बंदोबस्त को तगा भले आया ना मुफ्ता नदाद बल्कि चीजें पैसा गे यक मामूली आए चे रकम जोर लू आया ना गल्ला दाद के शिया ची यकी मिसरे मईशत सरा हूँ बूझ मैं थे कि मुफ्ता से जे मर्दमा गल्ला बेदे परचे दरश कश भी उपदा अमे गल्ला जिंद कुटा तो ए हाल शाम आ فلسطین سرزمین کنعان عمودہوں سرب حضرت یعقوب علیہ الصلوۃ والسلام خاندان بھی ہمیں ڈکال ساری اچھ متاثرہ حال رسے کہ میں امسائق ملک مصر تو کا اودا گلہ فراوانی مردمانہ گلہ رسی تو شوتی ساز و سامان لوگ ارچی کے جمع پونجی استتا اتی زر و کلدار یا سور بگو یا چاندی شان زرت مصر سرزمین اتکاں اللہ تعالیٰ فرمانی وجاء اخوت یوسف فدخلوا علیہ حضرت یوسف علیہ السلام والسلام برات اتکا مصر سرزمینہ فدخلوا علیہ حضرت یوسف علیہ السلام کررا سر بھتا داخل بھتا پرچہ حضرت یوسف علیہ السلام ہمیں انتظام بنائیں تکا کہ ہر چی ڈنی مردمہ کایا یہ ابری منی کررا پیش ببا ایشانہ وط چاری ایشانی ریکوائرمنٹ ارچی استا او آینا جستو پد کہیں نو ماما مطابق ایشانہ گلہ دی فعرفہم حضرت یوسف علیہ السلام ابراد کے دہیں اتکا حضرت یوسف علیہ السلام ایشانہ پجا آر پر جو ایشانی شکل و صورتانی تو کہ ایچو تبدیلی نیت کا پر ایو مزنہ تھا واتم حضرت یوسف علیہ السلام عمر کسانا حضرت یوسف علیہ السلام ای پجا آر تھا وہم لہو منکرون بل ای حضرت یوسف پنجارگا نیاتا برچہ آٹریم حضرت یوسف علیہ السلام کے شن چاہتے تہا دوردا تگا آئی عمر بعد کشن 7 سال ہیں بعد کشن 12 سال 12 سال یا گنڈو یا کہ 7 سال گنڈو ہے پدا تو 30 سال بعد آئی رہ بگندے یا 25 سال بعد بگندے تو آئی شکل و صورت وہ دگے اندازی بھی کس پنجارتے نکا وہ پدا ای گمان ہو نبی کے مصرے وڑے معذبیں سیولائزڈ سلطنت کہ آئیے وزیر خزانہ وزیر خوراک میں برات بتکاں کے شاہی لباس تو کائیں وہ شاہی کرسی سر برا نشتہ ہزارہ خدمت گزارا یہ خدمتا یہ حکم سرا تیارا تو ایشان گمان بھی نبو کہ یوسف بھی حضرت یوسف علیہ السلام ایشان پجار گا ولما جہزہم بجہازہم قال اتونی بأخ لکم من ابیکم دیم اللہ تعالیٰ فرمانی ودی کہ حضرت یوسف علیہ السلام ایشانی ساز و سامان تیار کتا ایشانی اشترانی سرا گلہ لڈے او قال اتونی بی اخل لکم من ابیکم پدہ فرمائی تھی ایشانہ گشتی کہ اما شب پتے نیمہ گا کہ براتیں آئیے بزور بیائے منی کر رہا ودا حضرت یوسف علیہ السلام آئیے نہیں کر رہا وطی برات نام وط نہ گئے پرچہ بنی آمین حضرت یوسف علیہ السلام برات ظاہریں ای براتا وقت گشتگا کے واجہ میں علاقہ ڈکال سالی تو چوکا مارا دیکھے یک برات یستی ما دم مردما تو دم مردما راشن مارا داتا تو ہر مردما را یا کشتری گلہ حضرت یوسف علیہ السلام معقولی ڈنی مردما نا پیسہ گیب تو یک کشتری کا چدہ چدو گیش برگ اجازت نیستا انتظامی معاملہ ہمیشہ کہ ہر مردم کے کہتے آئی یارا یک باری اما یہ سواری اشتری دیکھ بھی گیشی نے برگ بھی نو اشا ہمیں عرض کو تکا شاید کہ بلکہ یقیناً کہ میں براتے ہوں وستے تو آئی وجہ بھی مارا گلہ ہمیں دے تو حضرت یوسف علیہ السلام آگوشتا کہ گوڑا برات شما بیارتے ہوں گو آکے نیارتا پرچہ نو آئی ہمیں عذر کو تکا کہ میں پیت کمزور ہیں کماشے تو ای پتار ہما خدمت ضرورت مادرو برات داد کا گن تو آئی ہما خدمت واسطہ ہیر کو تا یا ہمیں گپ پی ذکر کو تکا کہ پیت ایوتی چوکارا جاگا روگا نیلی وہ بود کاما کب جو پرچھا نہیں لی کہ آئیے جدگے براتے کسانی اچھو گھار بودتا بیگوا بودتا نو پیت آئیے کسترے یادیں آئیے کسترے نشانی ہمیں واسطہ پیت آئیے رہ دیکھ جاگے رہو گا نہیں لی نو حضرت یوسف علیہ السلام اشتیاق و شوق و ہمیشہ کے موتی براتا بگن دی ملاقات بکی ملشانی دیما واجہ ظاہر نکو تو روایتہ نے تو کہا کہ دب رات
حضرت یوسف علیہ السلام اما باں کے پتا شریکا ماتا الگا باقی یک براتی حضرت یوسف جندے گا یہ نام بنیامین ہے یہ دہیں برات الگ الگ ماتے گا شش چوک یک ماتیے گا یعنی تو کہ کی زبولون ہے شمعون ہے لاوی ہے اور یہودہ ہے روبیل ہے دگے چار دگے ماتیے گا جاد ہے نفتالی ہے اور یشجر ہے دگے دان ہے اور دہومی حضرت یوسف علیہ السلام والسلام او حضرت بنیامین ایشان کو کول یعنی دوازدہ با حضرت یوسف علیہ السلام کے مواب دستا کہ یازدہ استالا و روچ و ماہ منا سجدہ کا نگایا تو یازدہ استالا چی مراد ہمیں یازدہ براتا حضرت یوسف علیہ السلام فرمات کہ اتونی بی اخی لکم نبیکم و تی ہمیں براتوا بیارے گو منی کر رہا بیائے آئندہ کے کائے گوڑا میں براتوا لازم بیارے الا ترون انی اوفی القیلہ شما نگندے کے ماں بچہ شما گلہا برابر سرابر شریع سرا مکمل ناپ کا نگاؤں دیا گاؤں شمارا اچ کمی کا نگا ناؤں وانا خیر المنزلین او ما شما بہترین مہمان نوازی کا نگاؤں اور حضرت یوسف علیہ السلام اشانا برد شاہی پروٹوکول دا اشانی مہمان نوازی کو خاطر تواضع کو تو ای سک بعد متاثر بوتا کہ حاکم مصر میں چو عزتا کا نگائیں او مارا گلہ بھی دیا گائیں پتہ آخر حضرت یوسف علیہ السلام زور دا کہ چومہ بھی پتہ براتن برجا پیتو وہ ندن تھی براتا کہ شانی سرہ نو پیت بروسا نہ کہا یہ ندن بلے حضرت یوسف پتہ دم کی دا گیا گندہ شما نو ات کیا براتا رہ نیارت کن گوڑا نہ شما من گلہ دیں نہ شما منی کر رہ بیا ہے گوڑا کہ شما معلوم بھی کہ شما دروگ بندگا ہے شما دروگ بندگا ہے کہ وجہ مارا بیا براتے واسطہ بے دے گو شما رہ گوڑا برات نہیں اگر براتا نیارے گو اگر برات بھوتے شما ضرور کارے فَإِلَّمْ تَعْتُونِي بِهِ اگر شما یہ مزور منی کر رہا میں آئے فلا قیل لکم گوڑا شما واسطہ ہچ کہل نیستے گندو میں یعنی گلہ شما رہ نرسی عندی منی گورا ولا تقربون اور منی نیمگا بھی میں آئے گوڑا پدا شما یہ سوال پیدا نبی کے میں شما رہ گلہ بھی دیں اور ہچ شما پدا گپ منگوش نداری اگر شما تی براتا میں آرے گوڑا شما چی معلوم بھی کہ بدا شما دروگ بندگا اگر حواستے میں آرے قالو سنراود عنو اباہو تو ایک وشگا لگ جاتا ہے کہ ما ضرور آئیے پتے سرا کپاں ردے پدے ہی کرا چو آیا نبی یقینہ کہ حضرت یعقوب نو دی ہی چکا مارا پکا ندام رائیا کہ برچہ ما آئیے گوما چونکو تگاو تی دلا وزانا نو ہی چکا آخری بنیامینا اسی ہمارا ندام کچھتے کہ ما ہوتی پتارا آئیے پتارا ردے پدے کنا یہ سرا کپاں وَإِنَّا لَفَعِلُونَ وَمَا ضرور وڑے کنا یہ براتا کارنگو وقال لفتيانه اجعلوا بضاعتهم حضرت یوسف علیہ الصلوۃ والسلام وتی خدمت گزارانا وتی جوانا نہ گشت کے ایشانی ارچی کے وہ پیسہ میسا جمع پونجی منا داتگا گلہ بدلا چوں میں کنے چھ رکائی ہمیں ایشانی پیسہ یا میں سامانا بزور ایشانی ہم لچانی تو کا ماں کنے چوں کہ اے مگن دنتے پرچہ اے کے ودی ادھر روا وتی سامانا گندا میں پیسہ ہوں مارا رسدگا مارا گلہ بھی واجہ بزم مفتاد آتا انہوں یک فرمائشی کو تکی کہ آئندہ کائے گوڑا تی براتا بھی آرے گو گوڑا یک کی ویشن دوبارہ کائیں بھی ہوتی براتا بھی لازم کارم گو فلما رجعو وقال لفتیان اجعلو بضاعتهم فی رحالہم حضرت یوسف علیہ السلام یک ترکیبی کو وہ تی جوانا نہ گشتی کہ اشانی داتا کی سامانا جمع پونجیا ہمیشانی رحال و کجاوا و لچانی تو کا ہر بکن وشترانی لعلہم یعرفونہا اذا انقلبوا الى اہلہم او ودی کے ایوتی لوگا روا گوڑا ایوتی پیسہ ہاں پجا کارا ایک گندہ چھے ایک کجاوہ تو کا لچانی تو کا وہ میں پیسے ہمانا لعلہم یرجعون ایک گوڑا پدا واپس شاید بھی آیا یا تو ہمیں پیسہ ہاں نہیں واپس کرنے کا بھی آیا کہ بادشاہ پیسے ہاں نہیں دیا گا بھی آلبت تکا یا میں کرا پچ کب تکا یا کہ آ دوبارہ گلہ زور گا بیایا الغرز دا چی مصرا چی کے شتاں فلسطین کنعانا وطی لوگا سر بودتاں فلما رجعو الى ابیہم اللہ تعالیٰ فرمانی ودی کے وطی پتے گورا حضرت یعقوب کر را سر بودتا قالو یا ابانا منع من الکیل تو گوشگا لگتا کہ ابا جان میں گلہ بند بودتا یہ وہ گلہ مارا رسیتا
ये गंदम मारा जग बुत्ता बले नू मारा पाबंदी लग गता छिया भी पाबंदी हमें पाबंदी जब तक मावती ब्राता ने आरंगो मारा गल्ला नू नरसी लिहाजा तो चूका फारसिल माना अखाना कि मैं हमें ब्राता बिन्यामीन में अमराइया दोबारा राबे जेगो में अमरा ताकि नक्तल मा गल्ला बिहारा मारा शरीर सरा गल्ले खेलो कश्मे रसी व इन्ना लहू लहाफिजूर و دومی ابر کے ماں اے وتی براتے حفاظت کنو کا اسی حفاظت ما اسی نگہ داشتا وقت کنا تو میں امرائی بدے قال هل آمنكم عليه الا كما منتكم على اخي من قبل حضرت يعقوب فرمائند کہ مشم سربرا اسی بارہ بھروسہ بکئی انچوش کے ماں چدو ساری آئیے براتے بابتا شم سربرا بھروسہ کو یعنی معذرت یوسف علیہ السلام بارہ شمع سرا بھروسہ کو اعتماد کو نمائشی باری شمع سرا بھروسہ بھی کہیں یہ وڑ بت نہ کہاں اما بھروسہ ہی کہ مساری شمع سرا بت مری بھروسہ اما اس شمع ہوتی بھروسہ پروشت حضرت یوسف علیہ السلام باریہ نو اسی برات باریہ میں شمع سرا چھم بھروسہ کت کنے لہذا اے دپا ما جانے اسم باس کتے راضی کرنے کوشش کو حضرت یعقوب علیہ السلام تو اے مجلسہ نمنت و فرمات فالله خير حافظا وهو ارحم الراحمين و شما کشک ما یہ حفاظت کنا شما ساری حفاظت کو تنا کو و اصل حفاظت کنو کہیں بہترین اللہ ذات ہیں و درسی رحم کنو کانچی مستر رحم کنو کی ولما فتحوا متاعهم وجدوا بضاعتهم ردت الیہم اللہ فرمانی و حدی کے آیا و تی سامانا نا پچ کو ہمیں گلہ وشترانا لائت او گلہانا کے پچ کو وجدو بضاعتہم او دستا ہوتی ہے میں پیسہانا ردت الہم کہ واتر کا نقبت گا آئینی نیمگا چارے او یہ کجاوے نہیں تو کا یہ رہتا نہیں تھا یا کہ میں لچا نہیں تھا میں پیسہ مانا نو پیتارا کو شکل لگتا قالو یا ابانا ما نبغی او ابا جان دیکھے چھی لوٹی دیکھے ما چھی لوٹا آذی بضاعتنا ردت الینا ای بے پیسہ ہوں مارا واپس دیا گبتگا تو مارا براتا بے دے ونمیر اہلنا موتی خاندان واسطہ گلہ زورا کھایا ونحفظ و خانا اترہی ترسین کے بنیامین بلکی گار و گور بھی حضرت یوسف وڑا موتی براتے مکمل حفاظتا کنا ونزداد و کیل بعیر و مارا دگے یک گیشے وشتری گلہ ہوں رسی ذالک کیل یسیر و ایسکی ارزان گلہ حاصل کرنے کے طریقے حضرت یوسف علیہ السلام فرمائیں قال لن ارسله معكم حتى تؤتوني موثقا من الله کہ ہرگز ما اشیارہ شما امرائی را نہ دئی دان کہ شما اللہ نے مگا چھے یک وعدہ میں آرے یک قرار میں آرے لتأتننی بھی کہ شما آئیے ضرور پدا منی کر رہا واپس کہا رہے الا یحاط بکم ہاں بلے ودی کہ شما گھیرا کنک بے بے شما سر بلائی مصیبتی بے شما جھیل کنک بے بے درو آو دگے ابرے بلے بغیر سوگندہ بغیر قرار وعدہ ہما شبارنو بنیانی مین ادات نہ کہیں فلما آتوہ موثقہم او ودی کے ادرساں وطی وعدہ و قرار آرت وعدہ کت قال اللہ علی ما نقول وکیل حضرت یعقوب فرمائند کے مارچی کو شدہ اسی وکیل اسی کارساز کہیں اللہ یعنی اللہ گواہ بن اللہ را گواہ بنائیت براتا کہ ماں سوگند ورا اللہ ذات سوگند بعض روایتاں کے شنگو کے سوگند اما اللہ کیا محمد مصطفی صلی اللہ علیہ وسلم رب آخری پیغمبر ماں اتی براتانا ضرور واپس کارا تو ای سوگند شم براتان وارت حضرت یعقوب علیہ السلام ای عہد و پیمان سر اللہ را وکیل بنائیں اور نو اجازت دا کے شما بنیامین بزور او گلہ واسطہ مصر سرزمین بروئے پتا دے میں آیتا نہیں تو حضرت یعقوب علیہ السلام آیا نا چیز نصیحت کا کہ چطور رہے اللہ تعالیٰ کے دعائیں کے پروردگار مارا شمارا قرآن فہمگ سرپد ہوگ توفیق عطا دیتے ربنا تقبل منا اللهم اغفر لي
صلى الله تعالى على خير برحمته.